tatami دو دعوت کرده می شود. در وزن جمعی 100 کیلو در مرحله دوم ورزشگر با جودوچی سفید از جمهوری تاجیکستان تیمور رحیمов. اکنون دوستانی عزیز تیمور رحیمov پهلوانی که با جودوگی سفید است در مرحله اول آزاد بود اما حریفش والری اندوویتسکی با میدان میبرد. اکنون دوستانی عزیز تیمور رحیمov با جودوگی سفید است و حریفش والری اندوویتسکی پهلوانی 23 ساله‌ای که نمایندگی میکند ورزشکاران بی‌طرف را. حالا سبقت را شروع نمودند اکنون دوستانی عزیز. برنده مدال طلایی گرند اسلم باکو 4 نوامبر سال 2022 و برنده مدال نقره ماسترز 20 دکبر سال 2022 که در رده‌بند جهان در جای یکم ایستد 6165 امتیاز را دارا میباشد. تیمور رحیمov حالا در حرکت است. هر دو گیربانی حریف را خیلی مستحکم میگیرد و فرصت برای پرتاب کردن خیلی آرامانه گوشتین میگیرد. تیمور رحیمov و حریفش اندوویتسکی حالا با یک صدا هواداران و مخلصان تیمور رحیمov با یک صدا بلند میکنند تیمور و این صداها همان پرتافتی که از جانب تیمور رحیمov بود این با امتیاز وزری مبادل میگردد اکنون و حریفش خود را کنار میگیرد و دوباره توجه میکنه به آن حالتی که یک از پشت پای حریف یک ضربه خیلی قوی زد و این هم امتیاز وزری را به بار آورد. حالا همین چهره که خیلی هم سرشناس است پهلوانی خیلی هم موفق کشور که در عرصه بین المللی پرچم و همون ننگ و ناموس ملت را نشان میدهد. حالا دوباره دست را خیلی مستحکم میگیرد تیمور و آزادانه حرکت میکند تیمور رحیمov. دوباره میخواد اصول بوقی کردن حریف را استفاده برد ولی حریفش نیست خود را دفاع میکند و دوباره مرکز سبقت را باز میگیرد. و شیدای نخست را اکنون داور مرکز برای پهلوانی جداگی کبود داشته اندوویتسکی والری نشان میدهد 2 دقیقه وقتی اساسی پشت سر میشود اکنون تیمور رحیمov بر مقابله پهلوانی که نمایندگی میکند ورزشکاران بی‌طرف را ادامه نبرد میکند با امتیاز یک وزر الکی تیمور رحیمov پیش صف است. حالا خیلی امیدی کلام داریم از این پهلوانی که ادامه نبرد میکند. تیمور رحیمov و اندوویتسکی نیست در مقابل پهلوانی ما خیلی خوب ایستادگی میکند خیلی خوب گوشتین میگیرد. نوبت دیگر هر دو یک سیل دست و گیربان میگیرند و داور مرکز سبقت را باز میدارد و برای از گیلمی مرکزی بیرون آمدن شیدای نخست را با پهلوانی ما نشان میدهد و شیدای دوم را برای پهلوانی جداگی کبود داشته. اکنون سبقت ادامه مییابد. کمی فعالی اندوویتسکی به نظر میرسد و اکنون یک حالتی خطرناک هم بود برای تیمور رحیمov. اکنون دوباره سبقت ادامه مییابد. تیمور رحیمov در ثانیه های بشمار وقتی اساسی پشتین میگیرد با امتیاز یک وزر پیش صف است. 40 ثانیه دیگر تا به انجام باقی مانده است. اندوویتسکی والری نیست خیلی خوب گوشتین میگیرد در مقابل پهلوانی ما
салезону менишинад, вале қуваш басандагӣ намекунад. Барои партов кардан сонияҳои ба шумор боқӣ мондааст ва довари марказ дарҳол сабқатро боз медорад. ава шидои дуюмро низ нишон медиҳанд барои паҳлавони мо, вале фикр мекунам ҳеҷ хатаре надорад ин шидоҳо, зеро ӯ бо имтиёзи як вазари пешсаф аст. сонияҳо ава поён мерасад. 2-1 ҳаминтар дӯстони азиз, пирӯзӣ якуми Тимур Раимов ба кулли мардуми муборак бошад. ҳарифи худро шикаст дод ва ба марҳилаи дигар рохат мегирад Тимур Раимов паҳлавони мо. ҳоло мо хело партов ва ҳаракатҳои зеборо интизор ҳастем аз Тимур Раимов. пирӯз мегарда ва ба марҳилаҳои дигар рохат мегирад. биё дубора таваҷҷӯҳ мекунем ба анамон ҳолатҳое ки чӣ гуна ҳарифашро мағлуб намуд. Tatami 2, next contest. جمهوری تاجیکستان تیمور رحیمов дубора дӯстони азиз Тимур Раимов ورزشگر ва майдон бармегардад. Ерасил Кажибаев Ерасил Кажибаев бар муқобили Тимур Раимов. паҳлавони Қазоқистон дар муқобили паҳлавони мо бо ҷудогӣ кабуд ба майдон мебарад. Ерасил Кажибаев паҳлавони 28 солаи Қазоқистон. ки ҳоло дубора Тимур Раимов хеле имкони хуб дорад барои партов кардан. ҳама бо як садо номи паҳлавони мо Тимур Раимовро мегиранд. Ерасил Казанбаев дар марҳилаи аввал озод буд, дар марҳилаи дуюм Клемертро паҳлавони Фаронсаро шикаст дод ва дар марҳилаи чаҳор якниҳоӣ або паҳлавони мо идомаи набард мекунад. Тимур Раимов бошад паҳлавони мо. ҳоло шидои нахустро ба ҳарду паҳлавонон барои камкорияшон нишон медиҳад. довари марказ ва Тимур Раимов дар марҳилаи аввал низ озод буд, дар марҳилаи дуюм Эндовицкий Валерио шикаст дод ва дар ин марҳила ҳоло идомаи набард мекунад. Тимур Раимов ҳоло оромона дасту камари ҳарифро мегирад. ҳолати хатарнокам буд барои Тимур Раимов. Tatami 1, next quarterfinal, men under 90 kilo. In white, individual neutral athlete, Eldar Alakhverdiyev. Казибаев. From Germany, Martin Matias. Ерасил паҳлавони Қазоқистон низ на он қадар таҷрибаи хуби гӯшти вуҷудро дорад, вале дар муқобили паҳлавони мо, дар муқобили беҳтарин чеҳраи рақами яги ва акнун як партофти хело ҳам хуб нишон медиҳад. имтиёзи вазареро меситонад ва ҳолати асекоми дар ҳолати 10 сония нигоҳ доштан аллакай пирӯз мегарданд. ҳаминтар дӯстони азиз, Тимур Раимов паҳлавони мо низ дар марҳилаҳои чаҳор якниҳоӣ бар муқобили паҳлавони Қазоқистон Кажибаев Ерасил пирӯз мегардад ва ӯ جمهوری تاجیکستان تیمور رحیمов به نیمه‌نهایی ва Тимур Раимов акнун ба марҳилаи ниманиҳоӣ Tatami 3, the winner Рохат of the мегирад. quarterfinal in white from Portugal, Rochelle Nunes. дубора таваҷҷӯҳ мекунем ба анамин ҳолате ки бо қувваи даст ҳарифашро ба дигар тараф
ҳаво дод ва пирӯз гардид Тимур Раимов. дарвози ҷамъи 100 кило маҳиллаи чаҳоряфинал варзишгар аз ҷумҳурии Тоҷикистон Шакар Мамад Мирмамадов дар вохӯриҳои нимниҳоӣ ки мағлуб мешавад ва баъдан бо ин чеҳра дарвози рӯбарӯ ҷамъи 100 хоҳад кило гардид. даъват карда мешавад варзишгар аз Темур ҷумҳурии Тоҷикистон. Раҳимов ва Шакар Мамад Мирмамадов ду паҳлавони номвари Тоҷикистон имрӯз ба майдон баромаданд. дар вохӯриҳои нимниҳоӣ ҳарду қарор доранд. бале, сабқати ин чеҳраҳо албатта чун дар давраҳои пешина ҳам хеле ҷолиб сурат гирифт. ин ду тан паҳлавони номвар парчамбардори меҳан дар арсаи ҷаҳонӣ чандин дафъа бо ҳам вохӯрданд. бале, дар мусобиқоти бошукӯҳе ки бо ибтикори мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе баргузор шуд ва мукофоти олӣ ки арзишаш 130 000 сомонӣ буд, он замон Темур Раҳимов ғалабаро моли худ карда буд ва аксарияти нерӯсанҷиҳои то ин муддат анҷом ёфта ба нафъи Темур Раҳимов хотима ёфтанд, ба истиснои як сабқате ки мо албатта аз ин пештар ҳам 5 сол қабл ба хотир дорем. Шакар Мамад Мирмамадов беш аз 1 сол дар муолиҷа қарор дошт. баъди таваққуфи тӯлонӣ боз ба майдон баргашт. дар хусуси маҳорати Темур Раҳимов ҷои шубҳа нест. имрӯ ҳам мо бештар ҳам дар майдонҳои сатҳи бошукӯҳ дар қаҳрамонии ҷаҳон дар 2 соли охир дидем. ба ҳар ду довар ҳоло шидо дод. темуре ки дилҳои миллионҳо нафар мухлисонро ба тасхир овард дар қаҳрамонии ҷаҳони ҷудо соли 2022-2023 ҳам дар шаҳри Тошканд ва ҳам дар доҳаи Қатар то ба марҳилаи нимниҳоӣ рафта, аммо бемедал монд. таассуфаш ҳамин аст ва итминону эҳтирому садоқат ин аст ки ин чеҳра дар миёни беҳтаринҳо дар радабандии чеҳраҳои намоёни вазни ҷамъи 100 кило бо 6165 имтиёз садрнишини ҷадвал дар мақоми аввал аст. ин бисёр шоисаи таҳсину ифтихори мардуми тоҷик аст. миёни ситораҳои ҷудои дунё ҳам паҳлавони мо барандаи медали нуқра ҳаст. ба Шакар Мамад Мирмамадов барои аз майдон берун баромаданаш довар шидо дод. ва дар грандслами Боку соли пор ҳам Темур Раҳимов унвони мақоми аввали ифтихориро моли худ кард ки ин музаффарият хеле боз ҳам саҳафоти варзишии паҳлавони 25-солаи Тоҷикистонро рангу ҷилои дигар дод. ҳаракатҳои Темур андаки хуб аст ва Шакар Мамад ҳам бисёр ҷавони ба тамкин. бале, итминон ба хотири фардо. мо аз ин чеҳраҳое ки намунаи ифтихори насли имрӯзу ояндаи кишваранд сарфарозем ва ифтихор ҳам дорем. рафти нерӯсанҷиро акнун силсилашидоҳо ҳаллу фасл месозад. ба ҳар ду фикр мекунам шидо медиҳанд ва тақдир дуруст. ана ҳамин тарзе ки шуд комилан кор дар майдони бошукӯҳи мусобиқоти гран-при ранги дигар мегирад. бародаранд, садоқату самимияту эҳтироми якдигарро мисли оне ки Комроншоҳу Ҷаҳонгир нишон доданд, ҳар ду ин чеҳраам нишон доданд. гӯштин ҷудо ин танҳо мусобиқаву мубориза нест. ин фарҳанг аст, фаросат ҳаст, тарбия ҳаст барои фардои дурнамои чеҳраҳои дигар
برای به کمال رسانیدن آن نورسانی که امید شایسته دارند 25 سال نشان میدهد تیمور رحیموف را 27 ساله نشان میدهد تامرلان را رقم 1 جهان با رقم 30 جهان مبارزه میبرد هد تو هد میگویند رو برو شدن این جفت یک بار بود با سود حریف اکنون این نوبت ما باید تیمور بر مقابل باشایف مردانوار مبارزه برد برای رسیدن به قسمت فینالی هر دو پهلوان سه رقیبی را شکست داده و در این وزن جمع 100 کیلو بالاخره به اینجا رسیدند. این رقابت را گوستونی بالاش حکمی میکند. اکنون دوستانی عزیز به خاطر تیمور رحیموف مردم از جای برمیخیزد. برنده مدال طلای گرند سلم جایزه دار گرند پری این مسابقات رقم 1 جهان تیمور رحیموف با میدان وارد می شود با جداگی سفید. تامرلان باشایف پهلوان تیم انفرادی به طرف. حالا ببینید اکنون یک نفس تازه این جفت را برای به دست آوردن همون مدالی که در مرکز تتمی است رو برو می سازد. اولین حرکت از جانب هر دو پهلوان است. باشایف یک اصول خطرناک سر کتف است. از این اصول باید تیمور رحیموف دائما دفاع نماید. یگانه خطر باشایف همین اصولش است اما تیمور رحیموف عکس العمل بر مقابل اصول سر کتفی حریف عمل میکند. حالا پهلوان قد بلند ما با باشایف گشتید میگیرد. امکانیت تیمور رحیموف قد بلندش است میتواند که از گریبان پشت گیرد و عملکرد خوب را انجام دهد. باشایف خطرش سر کتف است. باز میگوییم ببینید تو داد اوه باشایف هم در اینجا هجوم میکند. هجوم میکند باشایف. مردم از جای برمیخیزد. این رویداد تاریخی را نوار برداری میکنند. دوشنبه قصر تنیس و مجمع آبی ورزشی مرکزی نبرد پهلوانان جهان گرند پری دوشنبه گردیده است. بار اول در پیش چشمان مخلصان در چنین مسابقات بین المللی تیمور رحیموف مبارزه میبرد. اولین شیدا را برای جفت داور مرکز نشان داد. حالا رقابت بهر به دست آوردن نشان طلا اما ادامه دارد. یا باشایف یا تیمور رحیموف کی است از این پهلوانانی که موفق میشوند؟ ما باور داریم که در اینجا تیمور رحیموف مبارزه خوب را نشان میدهد. اوه باشایف همانو از سر کتف خود دست نمیکشند اما دور میرود از مرکز میدان. شیدا برای برآمدن از مرکز میدان و حالا بعضی از نفران طلبگار هستند. اما حجمه رفری یک نوار زیبای دیگر از قسمت اوه باشایف خطرناکی خود را هر لحظه در مقابل تیمور رحیموف نشان میدهد. ببینید سر کتف میکند دائما. این عمل یا این عمل کرده پهلوانی جداگی کبود پوشیده برای تیمور خطر دارد. برای به دست آوردن نشان طلا هنوز هم مبارزه است. باید تیمور از این خمشوی خود را کنار گیرد. باید برعکس حال قد بلندی و از پشت رقیب کمربند را پیدا کند. مخلصان را دیدید در اینجا با یک هیجان دوستانی عزیز
در اینجا من میفهمم تمام نفرانی که تماشا دارن، تمام نفرانی که در اینجا جمعن با یک هیجان این نبرد را نظارت میبرد. اوه اوچیمت تیمور رحیموف با کار نرفت وگرنه بسیار عالی بود، بسیار شیوه درست بود، عکسون عمل بود. سر اول باشایف که هجوم میکرد، بعدا تیمور رحیموف رو از مرکز میدان دور برد. شاید چی دویم رو برای رحیموف نشان دادن. حالا ما با دو شده و باشایف باشد فعال است، یک قدم از ما پیش است. باید تیمور هجوم کند، پیوسته هجوم کند، فرصت خوب استفاده برد. اوه یک وزاره، بله این وزاره افسوس که با سود باشایف است. از پشت باشایف رفتن خطر دارد، امکانیت های کمی در کمی دیگر باقی مانده است. با یک وزاره باشایف در پیش است. دوستان عزیز دقیقه کمتر در اختیار دارد، شانس اگر تواند تیمور رحیموف جبران نماید خوب است، وگرنه بسیار حالت خراب است. رحیموف با باشایف گشتین میگیرد، هنوز هم مبارزه با یک شور و شوق. دقیقه کمتر 30 ثانیه دیگر در اختیار دارد. تیمور رحیموف باید و هرچی باید هر قوه دارد آن را استفاده برد. شدای نوبتی برای باشایف داور هنوز نبرآورده است. حجمه رفری آنها را با هم می آورد. اوه ما شانس را از دست می دهیم. کمی در کم باقی می ماند، کمی در کم باقی می ماند. ثانیه ها را باشایف در زمین می گذراند. 8 ثانیه دیگر چی نقش دارد برای تیمور رحیموف؟ خستگی خود را نشان نداده، باید برخیزد، ولی افسوس که من فکر میکنم علکی برای باشایف امکان است و برای تیمور رحیموف 2 ثانیه دیگر نقش دادن نمیتواند. بله 2 ثانیه دیگر هم سپری میشود و میدر اطلاع را در اینجا تامرلان از تیمور میشتاند. تامرلان تیمور را در قسمت فینالی شکست میدهد و نشان طلا را از آن خود میکند. تیمور رحیموف را یک بار سر کتف کردین، سر کتف خطرناکی و بسیار هم خطر داشت. جلوش زمین سخت و آسمان بلند. تیمور رحیموف تا قسمت فینالی آمد ولی در قسمت فینالی نتوانست که رقیب سرسختی خیز تامرلان باشایف را شکست دهد. این باشایف با این قد پستش آنارش بلند بوده است. بار دوم است که او تیمور رحیموف را شکست میدهد. واه حالا مخلصان او را تبریک میکنند. خسته شده است وی باشایف. تیمور رحیموف در مقابل باشایف حالا لحظه های جالب این نبرد پیشکش ما و شما میگردد که هرچی بود، هرچی تیموری قد بلند ما که امکانیت ها داشت باید او را استفاده میبرد و در مقابل رقیب شایسته هنر نمود. همین سر کتفی و یک وزری را آورد برای باشایف هدیه کرد. یک طلا، یک نقره به برنجی ما روز سیوم را جمع بست میکنیم. And the silver medalist in this category, Temur Rakhimov, Tajikistan. برنده مدال طلا ورزشکار انفرادی به طرف تامرلان باشایف و دارنده مدال نقره ورزشکار از جمهوری تاجیکستان تیمور رحیموف. Ladies and gentlemen, welcome to the awarding ceremony for the men's over 100 kilo. حاضرین مهمان گرامی اکنون توجه می نمایم به همدیاران عزیز مراسم جایزه‌سپاری برای پهلوانان
جمعی 100 کیلو پیشکشی ما و شما میگردد. در اینجا 4 نفر فتولا صاحبوف همچون سرپرستی مسابقاتی گران پری 2023 برای جایزه‌داران و غالب وزن جمع 100 کیلو توپها را تقدیم می‌کند. مگامد عمرов در مقام سیوم با شکست شکر محمد میرمحمدов قرار گرفت. همچنین پهلوان قزاق یژبایف یرسید تیمور رحیمov با نشان نقره این نوبت قناعت میکند و طلایی میشود. باشایف تامرلان با مدال رنگین یا طلایی گران پری سرفراز میشود. حالا بعد از تقدیم گلدسته به پهلوانان در اینجا گیمنی فدراسیون جهانی کشتی جودو صدا خواهد داد. Ladies and gentlemen, please rise for the national anthem official anthem of the International Judo Federation. از حاضرین خواهش می‌نمایم تا از جاهای خود برخیزند برای صدا دادن گیمن فدراسیون بین‌المللی جودو. Thank you very much. Family picture with the VIPs and the judoka. اینک عکس‌های خاطره‌ای. عکس خاطره‌ای دوستانی عزیز با جایزه‌داران و غالب وزن جمع 100 کیلو میشود. همدیران عزیز 3 روز باز تکرار هم میگویم شهر دلربای دوشنبه مکان نبرد پهلوانان جهانی گران پری گردید و باور دارم که شما مخلصان عزیز از دیدارهای جالب و جذاب حلاوت بردید. پهلوانان ما در مقابل رقیبان خارجی خش در نماد المپیک کشتی جودو مبارزه بردند. دوشنبه گران پری 2023 ورزشگاه انفرادی به طرف. حالا ببینید تاجیکستان با 3 نشان طلا، 3 نقره و 1 برنجی در مقام اول قرار دارد. تیمور رحیمov اینا در ردبندی مدال ها تاجیکستان در جای اول با 3 از شماره مدال ها ما در مقام اول قرار گرفته ایم. 3 مدال طلا، 3 نقره و 1 برنجی است برای ما. از رویش مدال های طلا عجیب است و چون اینجا تاجیکستان رو با 3 مدال طلا، 3 نقره و 1 برنجی در مجموع